بونلار کی گؤرورسوز، بادبادکدیرلر. بادبادکلرین هره‌سینین ایچینده بیر دنه چالشی وار کی، تورک اوغلو دوشدو. بادبادکلرین هره‌سینین ایچینده بیر چالشی وار. البته، بادکنک. نمنه‌دیر؟ منن بابام قراردی رقابت. آو! بو نمنه ایدی؟ من ایلیشدیره‌جک اونو. خوردن یک قاشق سس تند. الان سنه گئدر بو، دوز؟ قوی من آچیم. باخ، خالی یئینده آجیدیر. هاردان بیله‌سن بیر قاشیقدیر، قاشیق؟ من بیلیرم، من یوخ، من آچ، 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 اؤزوم آچ. من همان‌طور کی گؤردونوز، سس تند بیر شئی، قاشیق، البته بو بو جور ایدی ها. چوخ سوبر بیر حرکتدیر، ولی خوب. قالان چالشلریمیز چوخ بهتردیر. منن بابام قراردی رقابت ائله‌یک. رقابت نمنه‌دیر؟ منیم دولدا دوستوم به عنوان قاضی و داور وحید. چوخ آدام شاید تانیر بیلر، چوخو دالدا بیله‌میزدن بیر سؤالاتی سوروشاجاق. هر کیم دوز جاواب وئرسه، safe-دیر. و هر کیم اشتباه جاواب وئرسه، گرک او دارتلارلا کی بورادادیلار، بونلارین بیرینی پاتلادا. به انتخاب اؤزو. بونلارین هره‌سینین ایچینده بیر دنه چالشی وار، بیر دنه حرکتی وار کی، طرف گرک گؤره. و دئیه بیلیرم، 18 دنه زاد بادکنک ایدی کی، اولدو 17 دنه، یاخچی زادلار دا وار. 70 درصدی پیسدیر، 30 درصدی یاخچی آیتم‌لردیر کی، سنین شانسین ایندی بو یاخچی ایدی، یا پیس یوخ، او پیس ایدی. چالش‌های فیزیکی ده واریمیزدیر. یعنی، بیر بعد از سؤال، فیزیکی چالشیمیز ده وار کی، قراردیر رقابتی بین من فیزیکی و سن اولا. برای تو تک می‌شه، مبارزه آغاز می‌شه. کؤتکله‌مه‌یه‌جک بیر-بیری. ولی خوب، ایندی سن به عنوان مجازات اونو پاتلاتدین، تورک اوغلانینی جیردین. ائله دوغوشدان یئدی دئدیسه. اوچونجو. تعریف ائله‌میرم. والله سن یئیه‌جکسن. بیر دیل ووروم. یوخ. یاخشی، وور قوی گئده. یوخ دا. هامیسینی یئ ده، یئییرسن. یوخ، هامیسینی من چکمم. اوتدوم، یئتدی. هئچ زاد. اوتدوم دا ائله. سونرا سنه چیخاجاق. ادا وئرمکدن کی یاخشیدیر. واو، یاندیم. سونرا سنه چیخاجاق. سونرا چیخاجاق. آخشام. وای، چای یانیر. خوب، آ وحید. ایندی سؤالاتی بیله‌میزدن سوروشون. هر کیم توافقی جاواب وئرک ده. چونکی فیکریم چهار گزینه ایدی، خیر، دوزدور؟ توافق زاد یوخدور، خیر. سن کاغذ هر کیم کی اولدو، اول سؤالی او جاواب وئره‌جک. دا من تبه سس یئدیم. سن اونا وورمایان دا. بیر، ایکی، اوچ، یاخ. دوردی. آستان. سوروش گؤرک، آغا. جهیزیه اولین بار هانسی کشورده وجودا گلدی؟ آفریقا، آمریکا، انگلیس، ایران. بویور دا. بئی، من دئیه‌جه‌یم. بویور دا. اولدن دئ. جهیزیه اولین بار هانسی کشورده وجودا گلدی؟ آفریقا، آمریکا، انگلیس، ایران. سفئش ائله ایراندان چیخیر احتمالاً. یوخ. او. بس بیزدن ده سفئه وار. آفریقا. بیزدن ده سفئه وار. آفریقا، آمریکا، انگلیس. آفریقا، حاجی. بابا، باجاریر دا، بیلیر. ایشی. ایندی بونلارین بیرین ووراجاقسان، پاتلاداسان و چالش ایکیسینده وار، انجام وئره‌سن. شانسین قالیب، خوش اولا، پیس اولا. هانسینی ایسته‌ییرسن ووراسان؟ هارا گئدیرسن؟ هئی، گل اوزاقدان آتاجاقسان. سن هانسینی ووروم؟ من؟ هانسینی کئیفین چکیر. سنین شانسین وار، قشنگ چیخاجاق. گؤردوم ائله اولده سس چیخدی، بیلمم. یاخشی. گؤردون نئجه دوز ووردوم؟ سن گؤتورورسن یا من گؤتوروم؟ خیر، اؤزوم گؤتوره‌جم. خواندن آهنگ تولدت با جدیت کامل. تولدت مبارک، جدیت کاملله کی، او آهنگی اوخویاسان. من یوخ، سن. سن. سن مجازات اولاسان. من نییه؟ من نه، ائله دئییب کی. تولد، تولد، تولدت مبارک، بیا شمع رو فوت کن. یاخشی، آغاسی اوخودو. ایکینجی سؤال، آ وحید. بؤیوک‌ترین سد ایران هانسیدیر؟ سد ارس، شهرچای، زاینده‌رود، کرخی. فیکیر ائله شهرچای اولا. خیر، من دئییم. دئ. کرخی. احسنت. بیر دنه چپیک چال وئرمه، اونو پاتلات. آفرین. دور بالام. او آغی ایسته‌ییرم وورام، حاجی. دیوارا ووراجاق بو. باخ، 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 باخ. آه! بابا، باجاریر دا، سورتدوم ده، نئینیییم؟ آغ قسمت دئییردی. دا بیر آز او داها محکم وور. آه! باجاریر. آها، باخ، منیم اوچون ووردون. من یا، ایسته‌دیم اونو وورام. قسمت دئییردی دا، دئییرم. آغ قسمت دئییردی، قارداشیم. گل، گؤرست، گؤر خدمت. گؤرست. گل، گؤرست. خوردن یک قاشق نمک. جان، جان، جان. ها، دولدورما، ها، دوزدور. ها، گؤرر. بابا، نییه گؤرر؟ دوز، نییه؟ دوزدور. بس سس ایدی، آجی ایدی. سس قشنگ گئدیر، بو گئتمز، قارداش. یئ، یئ، وای، کؤمک ائله، یئ. یئ بالام، او داها. اوت، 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 اوت. دور، سو بخور. وای، نئجه؟ تا توپورسن اولماز ها. سو ایچ. وا. من بیلمم. من دئدیم اونو دا. سسو منه یئدیرتدین. اوت، اوت قوی دا، خوش گله‌جک. تار، بیر آز دا تؤکوم قاشیغا. خواهش. احمد عمی، خوش دئییل. طاهر کشته شد. دوزلو بالام. احساس ائله‌دی بیر آز دوزوندان ضعیفلیک. بیر قاشیق دا دوز یئدی، نه من دوزلو ذاتاً دوزلویدوم. دئییم، بو سویو بابایا. من او شور ایدی. بو نمنه؟ سارد یئمه‌لیدیر موزد. نمنه؟ سارد یئمه‌لیدیر موزد. موزد. دا موزدو دا به. دا موزدو دا به، دده. چیراغی ووروم یا بادکنک؟ چیراق، چیراق، نه‌دیر چیراق؟ آها، چیراغین بادکنکین. وور بیرین، وور دا، وور. یا نییه بیز هامیسی ائله ساریلاری پاتلاتمیشیق؟ آغین وور دا، وورا بیلرسن. سن طوسی ووردون، ها؟ یاواش، ائله زور ایله آتیر. بیلیر. باجاریر، ازدین تیری. باجاریر. اوه، اوکی. نمنه‌دیر؟ نمنه‌دیر؟ یا نه جور ایندی چالش بعدی رو شما انجام یعنی من هئچ زاد، مندن نمنه چیخسا، من دورا باخام دا، منه آغالیق. او منیم بوینوما دوشور، یا؟ خیر، من ائله‌مه‌یه‌جه‌یم. یاخشی. هه. آغا، بویور. بزرگترین رستوران زنجیره‌ای جهان هانسیدیر؟ برگر کینگ، مکدونالد، سابوی، KFC. سن بویورورسان، یا من بویوروم؟ بویور. او همبرگر ووران هانسی ایدی؟ بیر شئی ده اوخو. مکدونالد. مکدونالد. دوزدور؟ بلی. دئمه‌دیم ها، بیلیردیم. نییه؟ برگر کینگ. جرأت ایستیر دئیه‌سن. یوخ، آمما او مکدونالد. سن برگر کینگی ایستیردین، نییه؟ گئده به. بابا، بیلیم نه magic trick shot ووراجاغام. آه، حال ائله‌دین. بابا، باجاریرام دا. آی دده. اوه! قوی من تئز گتیریم اونو، قوی من تئز گتیریم. طاهر، هه. او دوزون اوستوندن بو بابا، بوز، یاواش ها، او یئکه‌دیر. بوز یاپیشار. او یئکه‌دیر. بؤلورم ده. طاهر، او دوزون اوستوندن بو بوز یاپیشار. هنگ ائله‌ییب بالام. یئکه‌دیر. بالام، هنگ ائله‌ییب. اونو چیپ یئره بؤل، بیر تیکه‌سینی گؤر. دا بوندان دا چیخیر یا، یا چیخیر. طاهر، بیر آز استقامتین آپار یوخاری‌یا، سن بؤیوک کیشی اولوبسان، ماشاالله، دوزلو بالا اولوبسان. بو باخ، شورتوما یاخ. ای پرنده‌ی مهاجر. امتیازلار نئچه‌دیر؟ باخ، ایندی فعلاً من برنده‌یم. بیر دقیقه دوشون، نئچه نئچه؟ بیره حاجی قاباق. گؤردون؟ 2-1-ه حاجی قاباقدیر. 2-1-ه حاجی قاباق. اولسون، دئیه‌رم بیله. آخی، صبر ائله، باخین منه. ایندیه‌جن نه قدر اوتوزوب، نه قدر قول وئریب بیلمم، نه بیر شئی کله پاچا یاپاریب بیلمم، نه کباب. آبیردان سالاجاغام لازیم شئی یاپارماز. الله شاهد. سیز الله سیز دئیین منه، بابا، من کبابسیزلانمیشام. مظلومدور، بو بورادا دا ووراجاغام کبابا من. یاخشی. ایرانین هانسی استانی به عنوان مرکز سنتی موسیقی آذربایجان تانینیب؟ خوب. دئ ده گزینه‌لر. اردبیل. آذربایجان شرقی، آذربایجان غربی، همدان. بویورورسان یا من بویوروم؟ من بویوراجاغام. بویورا. بویورام، بویورام. آذربایجان اردبیل. شرقی. بابا! بیلیر یئتیم ده. بیلیرم دا، بیلیرم. من ووراجاغام ایندی. 2-2. آخ، کئفی ووراسین دا، ایندی من ووراجاغام. آمما دا چالشی بعدی قرار ایدی من انجام وئرمه‌یم. نمنه اولسا من انجام وئرمه‌یه‌جه‌یم. طاهر خان بویوراجاق. ایندی کؤمکلردن دوشر بیله‌یین، دئیه‌رم بیله‌یین، یاخچیلاردان. هانسینی دئییرسن ووروم؟ نمنه‌دیر؟ نمنه‌دیر؟ یوخ، نمنه؟ خوردن شکلات. یاخشی. خوب. چالش بعدی‌دن محرومسان دا. کئچ اوتویا ایندی. شکلات یوخوموز. وار، وار، وار. یوخ، کئچ. دئدیم یاخشی، بیر زاد دوشر. آ، وحید، بویور. عرضیم اولسون خدمتینیزه. هانسی شهر پایتخت فرش ایران معرفی اولونوب؟ اورمیه، بیلیرسینیز؟ من دئییم. دئ. تبریز. تبریز و. یاخشی. بویور. ائله ووردو. گؤردون؟ گل. هستین ایستین قاتدیم. گؤیده قالیب، اولسون. زومون گؤزو وورام من. حاجی. وای، گؤزلرینی یوم. گؤزلرینی یوماجاق، من یخچالدان بیر زاد گؤتورم، گتیرم، وئرم. خیر. خیر، من اؤزوم یخچالدان گؤزومو باغلایاجاغام، بیر شئی گؤتورمه‌یم. او لاپ پیس اولار. خوب، من بیلیرم. من سنین خئیرین ایسته‌ییرم. یوخ، سن ایسته‌مه. خیر. چک اوتور. باخ، گؤزومو اؤزون یوم، گؤروم بیر. باخ، من سنی گؤرورم. سیندیرما بابا. باخ، گؤزون یوم. یومموشام. گؤزون یوم، آغزینی آچ. بابا، یومدوم. طاهر. آچ آغزینی. ها، من عؤمروم نه‌دیر؟ آچ آغزینی. من عؤمروم نه‌دیر؟ گؤزون یوم. طاهر، نه‌دیر؟ سن یوم آغزینی آچ دا، سن نه ایشین؟ من بیزه گؤره قوی. طاهر. گل. گل، گل. سفیه قویما. یوم. گل، پیس سن دا. اؤزون منه. سن انصافلیسان، یعنی، مندن. هم بابا. فقط بیر آز چوخ آچدین. دیشله. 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 یاخشی، یئنی شو جانیز. آجیدیر. آدام قیزاردی. طاهر. آی، وحید آقا. بلی. بویور گؤرک. آدام آماده‌سن، آدام بئله یانیر. مشروطه‌نین رهبرلریندن کی نقش مهمی انقلاب مشروطه‌ده وار. ستارخان. باقرخان، محمدعلی شاه، امیرکبیر، میرزا قوسک. ستارخانی سن هاردان گتیردین اورایا، داداش؟ نییه تئز دئییرسن؟ باقرخان. دوزدور، بلی. والله او یاندیم بابا. او بیر بار ائله یئر بئر ائله‌یه‌جه‌یم، دئییل می؟ هارا یئر بئر ائله‌یه‌جه‌سن؟ اوچ اوچه. آی، والله یاندی آغزیم بورنوم یا دا. آمما من یئدیم، ائله آجی دئییل. دور سن، بو پوفیوس. گئتدین، آچدین، یئدین اونو آخیردا دا. ها، یعنی، دوداقلاریم یاندی. ایش اولسون. اولسون. او دا اولسون. او دا سن اولسون. باجاریم دا، بابا. واه، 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 واه. باخیم. گتیر اورا. قشنگ شئیدیر، هه، بو دا. سن نه ایشین وار؟ گتیر بورا. هه، قشنگ بیر شئی. توت اوسته. اوف! اوف، اوف، اوف. ماژیکی وئر منه. هارا گئدیرسن؟ گئت سن، من بوردایام. گل. نمنه یئییرسن؟ نمنه یئییرسن؟ بونون نقاشی سیزین اوزونده، دئییل می؟ آلنیما چکمه. یا سن ده باشمایاجاقسان. سن یئیه‌نمزسن، هه. آدام دئییر، اوزون بیر شئی. یوخ، صبر ائله. گده ائششک، نمنه اوزون بیر. یاریسی دا دوشوب بئله‌یه. باخ، باسدی دا. هه، بورانی دا من قارچ ووردوم، باخ بورانی. او آیری بیر زادا بنزیر ها، او اوجوندا اونو، باخ، دئییرسن قیریم، اونو چیخارت. بنزیر. اؤزو ده، بو دا. باخ، گؤرورسن، آفرین. بیر آز آدام آخیری پیس اولدو. اولسون، قوی قالا. نمنه چکیبسیز؟ آجی بالام. گده سیرتیلما، وحید. هانسی اوستان سرزمین قلیانا مشهوردور؟ فارس، کرمان، آذربایجان غربی، آذربایجان شرقی. فارس. کرمان. هئچ بیری. صبر ائله. راهنمالیق ائله‌ییر. و فرشه ده معروف. کاشان. آذربایجان شرقی ده نه کاشان؟ تبریز مگه فرشه معروف دئییل؟ دور، دور، پاتلات، دؤرد اوچه، دور. تبریز ایدی. باخیم اونا. باخیم اونا. او کاغاذا باخیم. واویلا. خواندن آهنگ معروف با صدای بچگانه. ایندی آقا وحید دئیه‌جک بیر دنه ترک موزیک. نمنه اوخویا، حاجی؟ آمما پورنگین آهنگی. اورداکی تک، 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 تکی اورداکی، باجارمام. من دئییرم، بو اوجه خب. اورداکی تک، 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 تکی اورداکی، اورداکی تک، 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 اورداک. تک، تک، اورداک، اورداکی تک، تک. تک، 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 اورداک، تک. آماده‌سیز؟ بلی. هانسی شهرین وسعتی آزتردیر؟ اورمیه، خوی، تیکاب، پارس‌آباد. اورمیه، خوی، تیکاب، پارس‌آباد. بویور گؤرک. پارس‌آباد. خیر. خویدو دا، اتمی؟ تیکاب. اورمیه؟ خوی اورمیه‌دن یئکه‌دیر. سن الله. باستاندا تورتو اوخویانلاردان، تورتو اوخویان توروندان بانداژ عوضیندن استفاده ائدیردیلر. باستاندا. عثمان، ایران، چین، یونان. هانسی کشور اوچون؟ بلی، هانسی؟ عثمان، ایران، چین، یونان. چین! خیر. عثمان. ایران. ائششک دالدان شئی ائله‌مه کی، نه؟ یونان. یونان. جهنم آبا، دئدی ده. ها، بونو پاتلاداجاغام. اونو پاتلاد ائله الینن او جور باخ. یاخشی. الله خیر ائله‌سین. اصلاً قابل قبول بیر شئی دئییل. نمنه‌دیر؟ ده گؤروم. 30 ثانیه مندن فقط تعریف و تمجید ائله‌یه‌جک. طاهر واقعیتده یاخشی اوشاقدیر، مؤدب اوشاقدیر. یاخشی کیشیدیر. کیشی اولماییب، هله آنلامیر. چوخ قارشی. اولما، اولدو 40 ثانیه ده. چوخ قارشی اولا. یاخشی اوغلاندیر، مؤدبدیر، شخصیتلیدیر. تعریف دئییل ها، یاخشی اوغلاندیر. دوزلودور، مخصوصاً هردن گؤروروک دوزو اسکیک اولور. شوردان، دوزدان کئچیر. گده دینمه. هردن گؤروروک دوزو اسکیک. ها، سیز منیم هیکلیمه گرک تعریف ائله‌یه. هانسی شهر استان اردبیلده چشمه طبیعی‌سینه معروفدور؟ سرعین، اردبیل، میشکین، خلخال. سرعین. گل، بو نه سؤالیدیر سوروشسان؟ جاواب وئر ده. وئر ده بابا، جاوابینی دئ ده به. نییه دوردون؟ من دئدیم سرعین. سرعین، اردبیل، میشکین، خلخال. بابامین جاوابی دوز ایدی. یوخ. یوخ. خوب دا بابا، جاوابینی دئ ده به. خلخال دئییل. اولمویا خلخال. اردبیلله میشکین وار. میشکین. اشتباه. دئ، دینمه، دینمه. بیر دنه قالدی. یوخ دا، ایکی دنه گزینه قالدی، ایندی بابام دئیه‌جک. اردبیل. اردبیل. فیکیر ائلیرم گئتدی دئمه‌یه‌یدیک. داها پارا وئردیم. داها. آغا، او آغی وورور ها. آغی. دیوارا وور. دیوارا ووراجاق شو آندا، دیوار. گئت. وور، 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 وور. آفرین بالام، آفرین دوزلو بالام. به، به. دوربین قاباغینا. بو کردن جوراب، اوه، اوه، اوه. تا چیخاردیم ائله بورادا. یو، الیم اورادا ائله‌ییم. خوش اولار دا، قیچیمین اییسی ایله باخیم. بورادا 30 ثانیه ها، او جور. ها، آفرین. بیر. اوه، من بونو یئیه‌رم کی. ها، یاخشی، گتیر بورا کثافت. آماده‌سیز؟ بلی، بلی. هانسی کشورده ملأ عامدا گولمک پیس ایش بیلیرلر؟ یعنی گولنده خیاباندا زاددا پیس ایش بیلرلر. اوخویوروق. بو تزه سؤزدور. ایتالیا، ژاپن، کره جنوبی، تاجیکستان. ژاپن چوخ شئیدیر. پیشرفته‌دیر. پیشرفته‌دیر، ایشیم یوخ. چوخ بیر جور رسم، دا جورابین بیر زادی وار. چونکی ژاپن او جوردور، من دئییرم کره جنوبی. من دئییرم تاجیکستان. اول صبر ائله. سن دئ، سن دئ، مندن دئییل کی. منیمکی دوز ایدی. بلی. حاجی، دالیسان ایکی دنه. آخی دوپینگ ائله‌یم من. جورابین دا آدی بورادادیر، باخ. طاهر، گئت اونو یئتیشیرمیش. گلمیرم هئچ اؤزوم ده باخ. کده‌بی بونون شانسینا باخ. و گؤرورم، بایاقدان شانسیمی گؤرورلر ائله هامی. نمنه‌دیر؟ اوه، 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 اوه. صبر ائله، سواری. صبر ائله، صبر ائله، صبر ائله. سواری دادن با فرغون. به، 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 به. سور بالام، سور، سور. الله! گده! مرکز مستقیم. گز آریقلا دا. آه، نمنه؟ جانا. یاواش، گل، گل. ده یاواش. یاواش، بس. بس. گل، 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 گل. گل، گل. گده! هانسی شهر پایتخت نجوم ایرانا معروفدور؟ مراغه. قویمادین من دئیم کی، من بیلیردیم. بابا، باجی اطلاعات عمومینی گؤرورسن؟ بابا، کیشی بیلیر ده. ها، نمنه‌دیر؟ باخیم، حاجی. بابا، بونلار نییه منه چیخیرلار به؟ من سنین جورابینی یئمیشم. بیزه توت، باخ، اؤزون باخ. بیر دنه استوری قویاجاق منیم کانالیمدا و دئیه‌جک کی، من عاشق بادکنک هستم. نه واخت قویاجاق؟ وقتی کی، بو ویدیونو گؤرورسوز، آپلود اولور و محض بو استوری ده آپلود اولوبدور. من عاشق بادکنک هستم. سنین کانالیندا؟ بلی، منیم کانالیمدا. اؤز کانالیمدا قویوم من. ائله اونلار دا گؤره‌جکلر، قورخما. یوخ، بابا. آی، حاجی آغا، 6-4-ه دالیسان. آغا، حد بویور. آماده‌سیز؟ بلی. طب سنتی باخیشیندان ایستی‌ترین عضو بدن هانسیدیر؟ مغز، باسن، قلب، سوموک. بویور. سن بویور دا، من نییه بویوروم؟ باسن. حاجی، او دا ایستیدیر. حتی کافی ایستیدیر. قلب، سوموک، مغز. مغز. هه؟ هه؟ قلب. یوخ، اولمادی. اولمادی، او تقلب ایدی، یوخ. هانسی چای آلزایمرین قاباغینی آلیر؟ آفرین. چای هل، چای سبز، چای بابونه، چای دارچین. چای شهرزاد. بابونه دئییل کی. بابونه. آغا، سبز. دارچین، سبز. دارچین. دارچین. 6-5. اولسون. پاتلات. آغا، من بونو وورورام، اولاری گتیرک بئله. آه! هه؟ هئچ بیرینی وورانماییب، ها، گؤروبسن، آوت؟ نمره منفی‌سی وار. ها، دا بو دا گئت اوغلوم، گئت. ایندی اولاق 6-6-یا. باخ، او دا من نئینیم، 7-6-یا. پاتلاما. آمما دا، او. ها، نییه ضعیف گئت او بیل سنی. یوخ، بابا. والله. رقص 30 ثانیه‌ای با بیل. یاپیش باشیندان سن. گده کس سسین کسه. سنین یومورتاندیر. بو دا منیم یومورتامدیر. خوب. تامام. بیزیم یومورتالاریمیزی مسابقه کئچدیک چالشی‌یه. چالشی شئی، رقابتی بدنی. گرک بیر مسیری گئدک، هر کیم تئزتر گئتسه، یومورتاسی ساغ قالسا، دوشمه‌سه یئره، اوتور. خوب، هارایاجان؟ بورادان گله‌جک بو جورسونا. بورادان رد اولاق. خوب. گلک بورایا. بلی. بورادان رد اولاق. بلی. بورادان گلک بئله. بو جورسونا. ائله بو جور گلک. بورادان رد اولاق. قاییداق بو میزه. باهم یئیه‌جه‌ییک. هر کیم تئزتر. یا نه جور هر کیم تئز؟ هر کیم تئز یئتیشسه، او اوتور دا. یوخ، تایمر توتاق دا. اوندا سن ده قالارسان منیم قیچیما. آغا، نه دئییرسن؟ تایمر توتاق. یاخشی. آغا، تایمر قویوروق. خوب، وحید ووراجاق تایمر. بلی. یو، یو، ائله قوی بیر اعتماد ائله‌یک. هارا، وور. بورانی ووراجاغام دا. یک، دو، سه. آی دده، تپم دَیدی. پوخچیه. وور دا به! بابا! به، ووردوم دا به! 3 ثانیه اضافه گئتدی. خیر، 3 ثانیه یوخ، 16 ثانیه. یک، دو، سه. گده. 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 الله شاهددیر. وور. یئتیش، سونرا ووروم دا. 13 ثانیه 98. 13:98. یک، دو، سه. قوش بیر آداما. قوش بیر آداما. 14:12. یا، مندن تئز گئتدی. آها، خوردن گؤردوم. خوردن سه عدد ساق طلایی همزمان با هم. آفرین. صبر ائله، یاخشی. بیردن اوچون ده. یا نه جور بیردن؟ ائله او جور قوی آغزینا. به، اولار. به، نییه اولمور؟ بابا، من اجدادی ائله‌مه، او کی من بیرینی یئیم، من اوچون. تیکه تیکه یئییم. یوخ، آمما من ده یئیه‌رم. بیلمه‌دیم. بیز اؤزوموز بیر دنه ده بوغولوروق. اینسان اونو توت، بابا. آمما دا، اونجا صاباح کیمی یئیه‌سن. یئمه‌لیدیر. اوچونو ده وئریم. سو تؤکونمه‌یه. یا، ایندی سو تؤکسن چومور اورا. چالش بعدیمیز نمنه‌دیر، عمو طاهر؟ 10 دور دوروموزدا دولاناجاغیق و بیر دنه مسیر مشخصی گئده‌جه‌ییک، قاییداق. هر کیم آزتر طلو وورسا، او برنده‌دیر. 7-5-ه ده من قاباغام. بسم الله الرحمن الرحیم. الله. یک. وای، بئش دور. دو. سه. وای. چهار. پنج. شیش. آره. هفت. هشت. ائله بورادا دوراجاقسان. نه. وای. ده، وای. بسدیر، بسدیر، گئت. یاواش. طاهر، من ده سن اولده باختی قبول ائله. آفرین. 10 دنه‌نی گئت، گئدنمه‌سن، گئتسن من باختی قبول ائله‌رم. 10 دنه‌نی. حاجی دوردوم آیاغا گؤر، واقعاً گیجللندی. اوشاقلار، تست ائله‌مه‌یین ائوده. خوب، ها، بونون قئیدیندن گئدک. و من نییه 2 ساعات بورادا فیریلداق وورورام؟ نئچه دنه بادکنک‌ها؟ دؤرد دنه. بو سن برنده. 8-5. ایندی کیم ووراجاق بادکنک؟ سؤال ائله‌یه‌جکسن یا ووروم؟ بیر دقیقه قوی اؤزومه گلیم. بو قبول دئییل. 7-5. 7-5. آفرین. بو بئله اوتوردو منیم بالام، عیسی جان. حاجی جان، بونو پوفله. بیر اندازه‌دیر. دویونله. چالشیمیز بودور، مسابقه‌میز. گؤیده اؤتوروروک. گرک چوخ تجربه ساخلایاق. هر کیم کی اول دوشسون. سن بونو دا تایم قویاق. تایم قویاق. تایم. تایم. بابا، ایشله‌ییر، وحیدین مغزی ایشله‌ییر ده، بیلیر. یک. دو. یوخ دا، گل بورا، اولمادی، گل بورا، اولمادی. نییه؟ گل، اؤزونسن، گل بورا. آ، نییه؟ بو نمنه ایدی، با؟ او نمنه ایدی؟ یک، دو. 4.75. یک، دو، سه. گشتی مدلین. ایندی بیر منه شیر اولوب، باخ. 14. گل بیر شئی ده گئت. آخ. یک، دو، سه. و بونو نئینیییم ده؟ و توت بورادا. گئت. بابا، آه. آی، گل، گل. باجاریر. هه، دارت مسابقه‌سینی ایزله‌دیک می؟ آخ. آزاد؟ بلی. درخواست آزاد. آزاد. او، سن خوشحال اولمایاجاقسان، ها؟ بو بیلیرسن نمنه‌دیر؟ بو فقط سن خوشحاللیق ائله‌مه‌یه‌جکسن، من خوشحاللیق ائله‌یه‌جم. نییه؟ من سنه دئیه‌جه‌یم نمنه ائله‌یه‌سن ده. خیر. بلی. سن اوتوزوبسان و چوخ خوشحال اولمایاجاقسان. را، وورما آلتینا، خیر. یو، یو. دا، یوخ، من چیخارتمیشام. من اوتدوم. هوپ. سن اوتدون. من اوتدوم. درخواست آزاد. یعنی ایندی من نمنه ایسته‌سم، آغا گرک او ایش گؤره. داداش، من ایندی، یوخ دا، آمما ایندی بو جایزه ایله تشویقدیر دا. بلی. جایزه تشویق. ایندی بیر بار چیخسایدی، سن یئیه‌جکدین. یوخ دا، سن یئیه‌جکدین ده. من ده درخواست آزاد، ایندی من دئیه‌جه‌یم سن نه مجازات. دوزدور ده. آغا، بیرینی ده پاتلات. قوربانام. آمما او انجام وئره‌جکسن، ها. حتماً، چک. من دئیه‌نی ده. دئ. بونو. ائله اونو آدا وور دا، ائله بونو وور، گئت. آی! نه، من اوسا خوشدور، چون بو محرومیت از چالش بعدی. اوه، قوتولدوم من. الله قورتاردی. بیرینده پاتلاداجاغام، یعنی او دا هئچدی ده، مندن ده ائله. بیر دنه قالدی، یوخ، ایکی دنه قالدی. ایکی دنه قالدی. حاجی، بلی. گل لا رقابت ائله‌مه‌یک بونون اوستونده. خوب. بیرینی سن گؤتور، بیرینی. من اونو گؤتوردوم. بونو سن گؤتوردون. هه. بس سن نییه وورورسان اونو؟ دا وئریرم سنه ده. اؤزوم وورام من. وور دا. منیمکینی سن وور. آه، سنه ده منه دوشدو. هی. خواندن آواز سنتی یا رپ به انتخاب برنده. یاخشی. حاجی، ترک، حالا صد دفعه، هر دفعه من زدم عربده، گفتم هر چی سرمه، اونو رپ اوخویور. صد دفعه من زدم عربده. یوخ، حالا. سنتی اوخوسون. اولار من درخواست ائله‌یم. منیم عوضیمدن وحید اوخویا. وحید ده وحید بیر سنتی حاجی‌نین یئرینه بیر سؤزوموزو ده یئره سالماز. ائله دالدان بیر دنه اوخو باخ. وحید حاجی‌نین تاوانینی چکیر و ایسته‌ییر سنتینی وحید حل ائدیر. آتشی در سینه دارم جاودانی، عمر من مرگی‌ست نامش زندگانی. رحمتی کن کز غمت یادیمدان چیخ. الله، ساغ اول. یاشا، ساغ اول. نمنه‌دیر؟ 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 طاهر یئیه‌جک ده بونو. من، نمنه‌دیر؟ آی، وای. وای! وحید. دادا. داداش، داداش. محکم. آه، وسطیندن. آ، دا دوشدو دا. دا یوخ دا، دا، بابا، من بو، او جور، ها. یئ، یئ، بالامسان. یئ. خوشمزه‌دیر. اونو دا یئ ده. مندن 5 گونه‌جه دانیشمایین. آغزیم سوغان ایسی وئریر. یئمه‌لی ایدی. نوش جان. جداً یئمه‌لی ایدی. خوب، ایندی اولدوق نئچه نئچه؟ ایندی من اوتدوم. خوب. و سن طبق معمول thumbnail-ین پولونو دوشدون. چوخ ممنونام کی، بو نئچه واختینیز بو ویدیودان خوشونوز گلدی و چوخ دا بیزدن ویدیو ایسته‌ییرسینیز. بو جور ویدیولار ایسته‌ییرسینیز. حتماً کامنتده بیله‌مه یازین. ممنونام همیشه کی، حمایتینیزدن. چوخ ایسته‌ییرم بیله‌زی بیلاقلایین. یاددان چیخماز. سوغان. خدا. ایندی دادی چیخیر، آج.